ايش رايك بالمنتخب ابو مضحي؟ والله صراحة ما هو منتخب. ليه؟ يا اخي يمرشوا. شلون يمرشوا؟ يمرش انت كح دبلوا كبودنا، والله دبلوا كبودنا يا ابو الليل. ليه ما نجحوا؟ وش سووا؟ لعبوا اليوم؟ يا اخي السلحة. لعبوا بس الحظ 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 ردي، الحظ ردي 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 بالحيل، ردي بالحيل، ما ادري وش بلاهم اليوم يرهرون 10 ما بلا واحد يتقل من شلة رجله يبي خويه يناول الاماراتي. ليه؟ ليه؟ وش حنا؟ وش هذول معوقين؟ هو من فلوس الدايسات اللي يعطونها دلعوهم ليه؟ تمحز احنا محزومين ومن عند جدفنا الجدف. جايب لي العبيد اللي صاتت حقنا الدرامات هم حطوا عيال القبايل، حط لي لصتك نقش له لصتك. صحيح والله منتشري ومنفسري وتغريري ومدري. لا لا يدلعون علينا، يقوم يرسلون يبي يعطونا انا 100,000 والله العظيم لا ندق شكورة ليل ونهار ما امري. دلعوهم دلعوهم قاموا يعطونهم الملايين، يا ما العبد قام ينفخ علينا والله. طيب شو رايك متلطف؟ حذر طنيان طنيان من اللي عند دجاج والله الان كل عبد نبي يا بص. ما ضيعنا العبيد، احنا ما ضيعنا العبيد والعن وجدفنا الجدف. ليه؟ لمتى؟ لمتى؟ احنا حالتنا حاله. ايش كذا؟ شافونا لعيبة، شو لعيبة زي الناس. لا والله، لا والله العظيم نفجر الملعب. طيب فيك اللطمه. ما اقوى فكه. لا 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 ما اقوى فكه، ما اقوى فكه. ابي ضحك ضحك ضحك. خلاص.